اكيد تفصل لي السمبل ديكور، سيد الديكور كولي السطح من وقال 4000، لانه موديل دي باسي 4000 سي دي مارب كلاسيك ولا افيك لو جرانيتو عندي لا فيديو نيفون ابري لا سامبل 3 توالي. هذا شي كيك اثنين سي با دي سامبل ديكور مي J'ai vraiment des décors qui sont magnifiques. La façon dont je fais le moulage avant d'être collé et poncé et vitrifié évidemment.